ديلدار. سائين گذريل تاريخ تي اوهان آيا هو ته فريادي ڌر ڪانه پهتي هن واري فريادي ڌر ڪانه پهتي اوهان مسلسل ڪيس کي فالو ڪيو ٿا ڪيئن ٿا ڏسو هن ڪيس کي سائين. سڄو دنيا ڏسي ٿو ڪيئن ڏسو چئن سالن ۾ هر ڪنهن کي اهو ئي لفظ ٻڌائي ٿو ٻيو ڇا ٻڌائي. ڇا ٿا سمجهو سائين نيٺ هلي هلي اوهان ايم پي اي هو. ها پوء ايم پي اي ڪورٽ گهرائيندي ته وينداسين يا ڪهڙي مسئلو آهي. مسلسل فالو ٿا ڪيو ڪيس کي. ڪرڻ کپي. ڇا ڇو معنيٰ فريادي ڌر نه پئي اچي ڇا ڪرڻ ڇا ٿا سمجهو. اهو انهن جو قصو آهي بابا اهو انهن کان پڇا ڪيو اسان ان جو جواب ڇا ڏيون. ڇا چوندو سائين اڄ ڪيس جي حوالي سان. تاريخ ٿي. ها مسلسل ڪيس هلي پيو ٿو عدالتن ۾ سڄي پاڪستان ۾ ڪيس هليو آهي. بابا هر ڪنهن کي پنهنجو حق آ ته اهو ڪيس پنهنجو هلائي سگهي ٿي اسان جي خلاف ڪو آرڊر ٿيندو ته اسان هائي ڪورٽ ۾ وينداسين هنن جي خلاف ڪو آرڊر ٿيندو هو هائي ڪورٽ سپريم ڪورٽ ويندا اسان به وينداسين اهو ڪيس آ جيستاڻي هن جو مڪمل حل نه ٿيندو تيستاڻي اهو ڪيس پيو هلندو. سائين ڇا چوندو اوهان عدالتن مان. ادا عدالت ۾ ڏسو هڪڙي انسان کي عدالت تي اعتبار نه هجي ها ته هن چئن سالن تاڻي هن عدالتن ۾ اچون ها نه چاهي اهو سپريم ڪورٽ هجي چاهي اهو هائي ڪورٽ هجي چاهي اهو هتي هجي چاهي اهو اي ڊي سي ڪورٽ هجي اچون ها.